السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یاسین آفیشل۔ دوستو، یاسین بھائی آمدا پیا ہوندا، تہاکوں چیک کرویندا۔ سائیں یاسین، کیا حال ہے با؟ ہاں، مزے ماڈل ݙیکھو۔ وݙا ماݨھو تھی ڳئے سائیں یاسین، گاݙی گھدا۔ یا یاسین، کیݙے ڳیا ہوئے اوئے؟ کیا چوݨے ہیں؟ ہاں۔ دل مریشا سبسکرائب لازمی کرے۔ سائیں، اڄ موسم کیویں لڳدا پئے؟ اے اڳے تے سفر تے سارا اڄ ݙیکھے۔ ہاں، ماشاءاللہ۔ سفر اڄ سارا ݙیکھݨا۔ گاݙی گھنݨا ہے، نہ مٹھائی نہ کوئی شے۔ موسم دا حال ہے۔ اڄ کوہ مری اچ ودیں کیا؟ موسم بڑا بے امان ہے اڄ۔ اللہ۔ دوستو، امید کریساں سارے دوست ٹھیک ہوسو۔ کافی لیٹ لیٹ ولاگ آمدے پن، لیکن معذرت گھنسوں۔ انشاءاللہ ولاگنگ دا ہݨ جیڑھا موسم آمدا پئے، اسپیشل ولاگ بݨسن سردیاں اچ انشاءاللہ۔ باقی ویڈیو نال رہو، تہاکوں اڄ دا پورا علاقے دا اساں وزٹ کرویندوں۔ اپݨے گھر کنے تھی مری شاخ تک، اساݙے شہر تک۔ پہلے چیک کرو۔